چاہے بابل توکا ہما سلسلہ ایں، ادا ہما کڑی ایں، اے کڑی ءَ گوں ہما کڑیاں ہم کڑی کناں، دیما روگایاں۔ ہر کس حیران و پریشان ات کہ بابل ءِ شہر ءِ سرا باریں چونیں عذاب و گرانی یے کپگی انت۔ بلے دجلہ و فرات ءِ مزن زانتیں و زانتکار گوما پرچا مہلوک ءَ سرپدی دئیگا نہ انت؟ مہلوک گریوگ و زاری کنگا انت، ہاک من سرا مان ریچگا انت، کوکار کنگا انت، گوشگا انت، گوما، او مہتریں گوما، گنگ و کر مبے۔ مارا حال بدے، پہ بابل ءَ بانداتگیں چونیں گرانی یے روچے آئیگی انت۔ بلے مہتر گوما بے توار ات۔ دیر نہ گوست کہ چیزکے روچ ءَ پد کوروش ءِ لشکر ءَ بابل ءِ شہر انگر کت۔ بلے کس نہ زانت کہ کوروش ءِ دل ءِ تہا چونیں ہیالے چست بیت کہ آئی ءَ پہ ادارکی وتی لشکر چداں چہ چست کت۔ عبرانی گلام ہمے اوست و امید ءِ راہچار اتاں کہ کوروش ءِ لشکر مارا چہ کلدانیانی گلامی ءَ رکینیت۔ بلے گوشے زاناں کہ ابیتکی و ناامیتی ءِ سیاہیں سیاہگ آیانی سرا، ہاں، گوشے زاناں کہ ابیتکی و ناامیتی ءِ بلے گوشے زاناں کہ ابیتکی و ناامیتی ءِ سیاہیں ساہگ آیانی سرا ساہیل ات، پرچا کہ عبرانی گلام ہمے اوست ءِ، ہمے امیت ءِ راہچار اتاں کہ کوروش ءِ لشکر مارا چہ کلدانیانی گلامی ءَ رکینیت۔ عبرانی گوں دل پدردی ءُ ناامیتی ءَ وتی عبادت جاہ ءَ دیم پہ چیر کپتگ اتاں۔ گوں وتی پاکیں رب ءَ گوں گلگ ءُ ماسیتی ءُ گریتگیں چمی گوشگا اتاں، او مئے رکینوک، ترا اینچو ہمت ءُ آٹے نیست کہ تو مارا چہ کلدانیانی گلامی ءَ بہ رکینے؟ چیزکے روچ پد مہتر گوماہ ءَ ہم وتی جاہ بدل کت۔ باب ایلا بزاں کہ ایلا ءِ مزن دروازگ ءِ دپ ءَ اتک نشت۔ آئی چم برز ءَ سک اتاں۔ آسمان نیما چارگا ات، بلے زبان بے توار ات۔